محبتن جو ماڳ. بابا هوتو، ڳالهه ٻڌ. هو اسان کان ڪجهه گهرڻ ته ڪونه آيو هو. هو ته بابا اسان جي مدد ڪرڻ آيو. وڏي سائين معتبر اسان جي مدد ڪرڻ آيو. برئي پئسن جي مٿي آيو اسان جي لاء. ٽڪا کڻي آيو اسان جي مدد جي لاء. ٻه ٽي ڏسارڻا هئس، ٻيو وري اسان جي لاء ڇا کڻي آيو؟ يار تون آهين مومن ماڻهو، ماڻهن جي اندر جي توکي خبر ئي ڪانهي. اڃا ته ويڙهي ۾ ئي موجود آهيون، پوء ڇو اچي دل لاٿي اٿئي؟ ڪير ڳالهائڻ لاء تيار ناهي ڪجي، جيڪو ڏسي ٿو منهن موڙي ٿو. پوء تون ٻڌاء قضي. هن دل تي ڇا گذرندي هوندي؟ ٻاٽي اٽي جي ته ڇا؟ هي گهر تنهنجي بلي آ، سڄو ڦلوري ڏس. جيڪڏهن پاء اٽي جو به ملي وڃئي يا ڪڻڪ جو ملئي، اهو تنهنجو. توهان بيوقوفن کي مون چيري ڪجهه به ڪونه چوندو. سڄو ڏوهه منهنجي مٿان ايندو. سڀئي اهو چوندا ته تون سياڻو سيبتو آهين، توکي هٿ سان ڇوڪرا ڏناسين انهن کي ڪم سان لڳراء يا انهن کي وڃي پوليس ۾ ٻڌرايو اٿئي. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.